Bonjour, مرحبا بكم معنا في لاشين دي في تكنولوجي. معكم هند حجار. في هاد الفيديو غادي نشوفوا لا كوريكسيون ديال لا بارتي XML d'examen de fin de formation 2017 l'épreuve théorique. فقبل ما غادي نبداو ما تنساوش ديروا سبسكرايب وتضغطوا على الجرس باش توصلوا بالجديد ديالنا. بيان سور الا كان شي حاجه ما واضحاش ou bien vous avez besoin de quelque chose يمكن لكم تخليو un commentaire ou bien nous contacter في notre page. Alors نبداو على بركة الله. Soit le document XML suivant qui stocke les messages envoyés et reçus par les comptes des utilisateurs d'une entreprise. Donc, on a atteint le prologue. Ensuite, l'élément racine ou courrier. Chaque courrier a un compte ou plusieurs comptes, puisqu'on a le premier compte, on a le deuxième compte, on a atteint les points, c'est-à-dire un ordre qu'on a d'autres comptes. Chaque compte a une adresse et date création sont des attributs. Donc, il y a des sous-éléments liés à état et message. بالنسبة للمساج عنده un attribut type et chaque message كيحتوي حتى هو على des sous-éléments آخرين اللي هي la date, objet, priorité et le contenu. بالنسبة les questions, la première question تيقولوا لي باش نكتب les expressions XPath qui permettent de donner la liste des messages envoyés par le compte d'adresse abc@gmail.com. Donc هنا خاصني نكتب واحد l'expression XPath اللي كتعطيني لي ميساج اللي تصيفطوا بالكونت اللي عنده هاد لادريس هادي. الا رجعت لو فيشي XML اللي عطيني فيه غير دو كونت، واحد عنده لادريس abc@gmail.com et l'autre عنده abdelkader@hotmail.com. puisque حنا خدامين في une épreuve théorique, c'est pas la peine انني الكوريجي نديرو لكم في un éditeur comme Visual Studio ou autre, parce que l'essentiel هو انكم تستافدوا من لو كوريجي وتحاولوا تفهموا. Donc c'est pour cela انا غادي نخدم غير بلوك نوت. دونك غنمشي ندير كيستيون 1. بالنسبه لا ميثود دو ترافايي في ليكسبات كاين اللي تستعمل ديفينيسيون ديريكت اللي تيكونوا فيها لي دو سلاش، وكاين اللي تستعمل ديفينيسيون بار شوما انه يبدا بليليمون راسين ويبقى غادي اليمون بار اليمون. دونك انا غادي نخدم بهاد لا ميثود هادي. دونك غنمشي ندير كوريي ensuite compte ensuite message. C'est bon. Ensuite courrier ensuite compte خاص l'adresse ديالو تكون تتساوي abc@gmail.com. C'est bon. Donc l'XPath ديما داكشي اللي تيكونوا طالبينو مني تنديرو على برا، وداكشي اللي تيكون اونتر كروشي هو الكريتير يعني باش تنفلتري. هما طلبوا مني نافيشي لا ليست دي ميساج. دونك مشيت للكوريي ودخلت للكونت وجبت لي ميساج اللي خاص لو كونت ديالو تكون فيه لادريس abc@gmail.com. دونك مشيت للكوريي ودخلت للكونت وخديت لادريس ديال هذاك لو كونت puisque l'adresse est un attribut donc خاصها تكون préfixée par at est égal abc@gmail.com. Donc هادي هي la réponse à la première question. mais تيبقى لي فيها un petit problème هو انه عندي لامبريكاسيون ديال لي دو كروشي. الا لاحظتوا عندي الكروشي الاولاني et voilà الكروشي الثاني وهادي ني با اوتوريزي et ne confond pas la recommandation ديال XSLT. donc باش نقدر نريغلي هاد لو بيتي بروبليم هذا غنحيد هاد الكروشي وغادي ندير سلاش وغندير parent compte c'est-à-dire ان كاع هاد الشيء اللي عندي هنايا فهو داخل عندي في هاد البيرنت اللي هو الكونت، يعني في ليليمون بارون اللي هو كونت. كوم سا تنيفيتي هذيك الكروشي. سي بون. دونك هذه هي لا ريبونس على لا بروميير كيسيون. مانتونو نمشي نشوف لا دوزيام كيسيون. دونك هنا تيطلبوا مني باش نسيليكسيوني لي كونت كي اون ليتا اوكوبي، باسكو في لي كونت اللي عندي فيهم واحد ايتا ديسپونيبل et الاخر ايتا اوكوبي. دونك انا خاصني نجيب لي كونت اللي عندهم ليتا اوكوبي. دونك تو سامبلومون غادي نمشي ندير كوريي وندير سلاش كونت خاص ايتا ديالو تكون اوكوبي تو سامبلومون. ça marche. دونك انا هنا تنجيب لي كونت اللي عندهم ليتا اوكوبي. كيف قلت ديما الكريتير تنديرو اونتر كروشي. كي اللي غادي يجي هنايا ويدير كوم سا يعني يحيد هاد الكوريي هذا ويدير بحال هكا ديفينيسيون ديريكت حتى هادي صحيحه. فماش نمشي دابا نشوف لا كيسيون 3. comptez le nombre de messages qui ont la priorité élevée. Ok, donc le fichier XML ديالنا عندنا فيه 3 ديال لي ميساج. الميساج الاولاني عنده البريوريتي élevé، الميساج الثاني عندنا فيه البريوريتي موين et le troisième عندنا فيه لا بريوريتي faible. هما بغاوني نجيب لي ميساج نحسب بلوتو ماشي نحسب لي ميساج اللي عندهم البريوريتي élevé. puisque هنا je vais compter فخاصني نستخدم
la fonction اللي هي count. Donc غادي نمشي ندير count. Ensuite غادي نمشي courrier /count /message خاص priorité تكون élevé tout simplement. Ça marche? Donc هنا تنحسب le nombre des messages اللي عندهم la priorité élevée كي اللي غادي يجي هنايا تاني وغادي يحيد هادي كامسا وغادي يدير définition direct بهاد الشكل هذا وحتى هي صحيحه. C'est bon. Maintenant غادي نمشي نشوف la deuxième partie من هاد le document هذا. Alors on utilise un fichier de transformation XSL appelé email.xslt permettant d'afficher le fichier XML précédent sous forme de plus. Donc هنا عطاوني un fichier XSLT اللي سيافيشي ليا هذاك le fichier XML على شكل XSLT. Ça marche? Plutôt على شكل des plus. Donc هنا عطيني le prologue هنا le style sheet بالنسبه لا template بديليه من le début puisque عندي slash. هنا عندي le tag HTML هاد دايرين فيه title body دايرين فيه un titre H1 سميتو courrier وهنا دايرين ليا واحد لا list UL. دونك لايتم اللي فيها عندنا date message. دونك لا date ديال الميساج باش نريكوبيريها في le fichier XSLT تنستعمل لا باليف XSL value of. On a l'attribut select comme chez j'ai fait la date. Ensuite l'objet la même chose xl value of j'ai l'objet et la priorité ça se termine la balise xl value of j'ai la priorité. C'est bon. Alors la question on est atteignée c'est d'expliquer le rôle de la balise value of utilisée vers la ligne xl value of select courrier /com /message /date. Alors la balise value of le rôle ديالها هو انها كتمكنني باش نسيليكسيوني ان élément عندي في un fichier XML ونتريتيه في un fichier XSL tout simplement. Ça marche? Donc انا je vais essayer باش نكتب لكم هنايا la définition ديال هاد la balise comme ça تبقاو عاقلين عليها يتفهموا اكثر. Alors le rôle de la balise value of c'est de sélectionner un élément du fichier XML et de le traiter dans un fichier XSLT tout simplement. يعني تنسيليكسيوني un élément من fichier XML باش نتريتيه في un fichier XSL tout simplement. et باش la réponse ديالي تكون trop correcte et claire غادي ندير la définition حتى ديال هاد l'attribut select اللي عندي في هاد value of comme ça باش ما نسقلش هاد le point هادي. Ça marche? donc غنجي هنا وغادي نقول et dans l'attribut select, on détermine le chemin d'accès vers la balise XML souhaitée, tout simplement. Ça marche? Donc هذه هي la définition ديالنا. كيف قلنا في هذا l'attribut select هذا هنا فين تندير le chemin d'accès باش نريكوبيري هذيك la balise XML اللي بغيت. Donc هذه c'est une requête XPath. C'est bon. Donc j'espère maintenant que nous faisons la définition. Maintenant on va نشوف la troisième question. تقولوا لي في هذا le fichier email.xslt راه تنافيشيو seulement la première ligne du fichier XML حيت الا لاحظتوا هنا ما عندي حتى شي حاجه يعني الا خليت لو كود بحال هكا غادي ريكوبيري لي غير لي انفورماسيون ديال لو بروميير ميساج. دونك طلبوني باش نموديفي هذا لو fichier هذا XSLT pour afficher toutes les lignes c'est-à-dire tous les messages du fichier XML sous forme de puce HTML. دونك كيف قلنا الا خلينا هذا غادي يعطيني لي انفورماسيون ديال لو بروميير ميساج. دونك انا خاصني ندير واحد لا موديفيكاسيون كوم سا نقدر نشوف لي انفورماسيون ديال كاع لي ميساج اللي عندي في هذاك لو فيشي XML. دونك بالنسبه لكم نتوما هنا سي با لا بين انكم في لا ريبونس يعني تعاودوا الفيشي من الاول وتكتبوا ليه داكشي يعني الواحد خاصو يكون انتيليجون بور غاني طون. دونك انا فاش غادي نجي لا ريبونس ديالي غادي ندير كيسيون 5 وغنكتب ليه لا موديفيكاسيون va commencer à partir de la balise UL. Ça marche? Après غادي ندير la modification parce que هنايا la réponse راها claire. دونك باش نقدر نافيشي لي ميساج الاخرين خاصني نستعمل in بوكل ولا بوكل الا بغيت نستعملها غنستعمل لا بوكل for each وإلا بغيت نديرها غادي نديرها après هاد UL هادي. سي بون. دونك غادي نجي لهنا وغادي ندير XSL de point for each ensuite l'attribut select وهنا غادي ندير slash courrier slash
compte slash message tout simplement. Donc هنا غتكون عندي LI comme ça. هنا LI وهنا غادي يكون لو ميم كود. دونك غادي ندير غير دي بوين بحال هاد الشكل هذا. هنا غادي نفد لا باليف ديالي XSL bien sûr de point for each. c'est bon. يعني بحال هكا غادي ندير غنقول لي بان لا موديفيكاسيون راه غادي تعمل هاد UL ولا تندير لا موديفيكاسيون ديالي. يعني يكفي انني ندير غير واحد لا بوكل وهنا غادي يكون لو ميم. ça marche. c'est bon. نمشي نشوف la quatrième question. Tu dis on veut un affichage filtré pour n'afficher que les messages qui ont la priorité élevée. Écrire la modification à apporter au fichier XSLT. يعني هنا il a joint la question 3. هنا تنافيشيو كاع les messages اللي عندنا ما كاينش فيهم un filtre ni rien du tout. ça marche parce que هنا في لا بوكل ديالنا for each تنجيب les messages كاملين وتنافيشي هاد لو ديتاي ديالهم يعني la date, l'objet, le priorité. c'est bon. دابا في لا كاتريام كيسيون تيقولوا لي غدير ان فيلتر يعني ما تجيبش هي كاع لي ميساج غتجيب لي غير لي ميساج اللي عندهم لا بريوريتي الفي. دونك هنا سي با لا بين ثاني انني نعاود لهم لو كود حيت لا موديفيكاسيون ابورتي او فيشي XSLT في هاد لا كيسيون غتكون هي لا ميم اللي عندي في لا كيسيون 3. يسيفي انني غادي ندير واحد لو شونجمون على لا باليس اللي هي فور ايتش. دونك انا باش غادي نجاوبهم غادي نجي لهنا وندير كيسيون 6 comme ça. غادي نقول بان la modification apportée au fichier XSLT comme ça. نقول c'est voilà pardon je fais des bêtises. c'est la même modification du question 3. il y aura juste un changement au niveau de la balise for each tout simplement. وهنا غادي نجي ندير لا موديفيكاسيون ديالي يعني بالنسبه لا موديفيكاسيون ديالنا غادي نجي ندير XSL دو بوين for each وندير هنايا select égal غادي ندير هنايا courrier ensuite compte ensuite message خاص البريوريتي تكون عندها لا فالور élevée tout simplement. c'est tout. وندير LI ننصب LI ensuite هنا غادي يكون عندنا هذاك لو كود اللي عطيناه هما لو فوالا. et enfin خاصني نفد لا باليف ديالي اللي هي for each. donc XSL de point for each. c'est bon. هنا الا خليتها كوم صا راه عندي صحيحه باسكو الا خليت هاد لو ديتاي هذا يعني كاع لي ميساج غتافيشي لي لا بريوريتي ديالهم الفي يعني نقدر نحيد هاد لا بريوريتي هادي يعني باش ما تبقاش تكون عندي داك لا ريبيتيسيون ديال الفي نقدر نخليها يعني غير تافيشاو لي تو سامبلومون غير لي ميساج اللي عندهم لا بريوريتي الفي. دونك الا بغيت انا نقدر نحيد هاد لا بريوريتي باسكو انا ديجا هنا دايره لو فلتر يعني يجيب لي غير لي ميساج اللي عندهم لا بريوريتي الفي. c'est tout. donc هذه هي لا ريبونس باسكو هنا كاينين شي وحدين اللي ما كيعرفوش كيفاش يعني كيكونوا عارفين لا ريبونس ولكن ما تعرفوش كيفاش يجاوبوا عليها. يعني كاين اللي كيفكر كيقول غادي نعاود نكتب هادشي كامل اي تو هذا نو سي با لا بين. انا جو دو غاني طون الا بقيت كنكتب في هادشي راه بقيت هنا. دونك يسوفي انني نحاول غير نعطيهم دي انديكاسيون كوم سا وداكشي يكون كلير اي لو كوريكتور راه بيان سور غادي يفهم داكشي. Donc c'était la fin de la vidéo ديالنا. j'espère انكم تكونوا استفدتوا منه. الى نال الاعجاب ديالكم يمكن لكم تخليو لايك. فنتلاقاو في لا فيديو الجاي ان شاء الله. à bientôt.